تنهنجي ڪري وو پيارا وئي دشمني وڌي آ. ٻيو وري ڪهڙي مون ڪنهن جي مينهن ٻڌي آ. ٻيو وري ڪهڙي مون ڪنهن جي مينهن ٻڌي آ. تنهنجي ڪري وو پيارا وئي دشمني وڌي آ. ٻيو وري ڪهڙي مون ڪنهن جي مينهن ٻڌي آ. توسان جو پيچ پايم، سڀن جي نظرن ۾ آيم. توسان جي پيچ پايم، سڀن جي نظرن ۾ آيم. توسان سهڻل ڳالهه سڌي آ. ٻيو وري ڪهڙي مون ڪنهن جي مينهن ٻڌي آ. تنهنجي ڪري وو پيارا. معشوق شر ٻڏي نه ٿو مرين اهڙو ٿو ڳايان لن وجهائين ڳوهي ۾ ڄڻ در ۾ چيبٽ آئي آ. ٻوٿ هئي جو ڪمند ۾ گڏائي بيٺي آ. وري اهو ڇا ٿو ڳائين ها ايئن وات تي گريس ڏئي هيئن جو ٽٽ هڻائين ته گريس ڳوهي ڏانهن اچي نڪري. دوستو جيئن ته هي منهنجو نئون ڪلام نئين شاعري جي محنت ۽ توهان کي مان ڪجهه لفظن ۾ جهونگاري ٻڌائيندس. اسان جو دوست آ علي رضا جنهن ڪلام ٺاهيو آ ۽ ان جو ڪلام توهان کي مان پيش ٿو ڪيان. هو دلو وٺي رک يار پنهنجي گهر ۾، هو دلو وٺي رک يار پنهنجي اوطاق تي سڀ. معشوق شر چيلهه کان وٺي ڍيڪا هڻڻ جو کدڙو پائي تي ويٺو آهي. لن لوڙ ڪري ٻوٿ ۾ هڻائي جو انڌو ٻير ٿو ڇاپي. ڪنڌ کان وٺي لن پٺيء تي ٺپيائين جو مائي داٻڙي تي لٽا ٿو. پيلا جي هٿ ۾ جو ڀاڻي ڪٽلو ٿو کئي وڃي. وري ڳائي ٿو. هڻائي ٽٽ ٻٽ مٿي.